حساب سڄڻ، تنهنجو منهنجو جهيڙو پنهنجي جاء تي آ، پر ڪجهه ماڻهو تنهنجي اسان جي زمينن تي اچي بيٺا آهن ۽ چون ٿا هتي اسين شهر ٺاهينداسين. مالڪن اگر ڀڳڙن جي مٺ تي زمين ڏني ته ٺيڪ آ، نه ته قبضو ڪنداسين. سچ ٻڌاء. جي ڪوڙ هجي تنهنجو جوتو منهنجو سر. ديوار ڪي اس پار جو ٽائون هي وو همارا هي هم ني بنايا هي ديوار ڪي اس طرف يه جو زمين هي يه همي مل جائي تو ڦر بات بنيگي. اگر زمين ڪي مالڪ ني زمين نا the تو. يه سنڌ ڪي زمين هي آساني سي مل جائيگي اگر پيسون سي نا ملي. هي چماٽون ان جي ڪري هنيون اٿم جو تون بغير پرميشن جي ماڻهو وٺي منهنجي زمين ۾ داخل ٿيو آهين. ميري بوس اياز جهلڪ ني ڀيجا هي مجهي. پنهنجي بوس کي چئي ڇڏجانء ته سنڌي ماڻهن مهمان نوازي ۽ ٻانهن ٻڌڻ واري واٽ هاڙي ٿوري دير جي لاء سائيڊ تي رکي ڇڏي آ. سنڌي ماڻهو جيڪي بار بار توهان سان ٻانهون ٻڌي ملندا هيا نه، هاڻي انهن پنهنجون ٻانهون کولي ڇڏيون آهن. امن پسند قوم آهيون، زندگي ۾ جنگ ڪنهن سان ڪئي ناهي، پر تاريخ جا ورق اٿلائي ڏس ته زر زن ۽ زمينن تي جهيڙو اسان جي فطرت رهيو آهي. هن معاملي ۾ اسان پنهنجن جا سر قلم ڪري ڇڏيندا آهيون. تون ته پرائي باغ جي موري آن. آپ جانتي نهي هو باس اياز جهلڪ ڪو. اڙي 5-6 هزار سال پراڻيون توايون بيٺيون آهن، تباهه ٿيا آهيون ته وري جڙيا ئي ناهيون، هليو وڃ هتان ته اهي سڀ ڪسرون تو مان ۽ تنهنجي باس مان نه ڪڍي ڇڏيون. ميري چهري ڪو ٿپڙ مار مار ڪي لال ڪر ديا، يي اڇا نهي ڪيا. اڄ ته صرف ڳٽي ۾ چماٽون هنيون ٿمانء. ٻڌائي ڇڏجانء پنهنجي بوس کي ته ٻيهر تون ۽ تنهنجي بوس جا ماڻهو جيڪڏهن اسان جي زمينن جي آس پاس به نظر آيو ته ڳٽو، پيٽ، پٺي، ٽنگ، ٻانهن، سيني، ڇاتي ۾ نه، سڌو وات ۾ ڪهاڙا ٺوڪيندومانء. سنڌ ڪنهن جي پيء جي جاگير نه آهي جو جنهن جي دل ٿي چوي ته زمينن تي قبضا ڪرڻ لاء هليا ٿا اچو. منهنجي رڳ رڳ ۾ آهي رچل سنڌڙي. هي سنڌڙي منهنجي جنت ميٺا.